ہاں بھائی ملک صاحب، آج تم غصے میں لگ رہے ہو، کیوں غصہ ہو؟ کیا سئیں، کل جام صاحب ہن ساݙی خرید دو تے چاول پکے پن ٻوٹیاں آلے، ٻوٹیاں کیسے پاتے نے ٻیٹھے، چاول کھانے کھانے رڄدے نہ، چار دیگاں جام صاحب کھا ڳئے۔ پچھوں ساݙے کول پورے تھئے کائنی، عوام ساکوں مندے کڈھی پئی ہے۔ کائنا سئیں کائنا استاد جی، میں کائنا ٻوٹیاں چاتے انہاں دیاں۔ او میݙا یار ہے ہک شیدا مواݨا، او میݙے نال جو ٻیٹھا، اوں ٻوٹیاں کھیسے اچ پاتے ٻیٹھے تے چاول کھادے ٻیٹھا۔ میں تاں صرف ترے چار پلیٹاں کھا تے بس کر ٻیٹھا۔ میں وختی بس کر ݙتی، میکوں پتہ ہوندے انہاں دے چاول پورے کائنی تھیندے۔ وائے کوئی ڳالھ ہے، کھاوݨ دی شے کھا گھدے نے تے کیا ہے، کوئی مسئلہ نہیں۔ ول تساں زیادہ دیگاں پکاؤ چا۔ اچھا چھوڑو انہاں کوں، ٻئی ڳالھ، کوئی ٻئی ڳالھ کرو۔ ٻئی ڳالھ سئیں ہے جو میں پرسوں والے ݙیہاڑے امریکہ چوں تھی تے ولدا پیا ہم، جے تک میں ݙٹھم ݙو مکھیاں آپس وچ لڳین، ہک دا سر کپیا ڳیا، ٻئی دی لت ٹٹی ڳئی۔ ول اتھائیں جیݙی دیر لڳ ڳئی، اتھائیں کھڑا رہ ڳیا، ݙٹھم پڑا، ول میں ایمبولینس کوں فون کیتا، میں چا ڳئے ݙوہیں کوں۔ ہک دی لت ٹٹی ڳئی، ٻئی دا سر کپیا ڳئے۔ اوئے ہوئے ہوئے، اے تاں چلو بھلا کیتی انہاں دا، چنڳا کیتی جو ایمبولینس سݙوا ݙتی۔ اوئے بڑا خطرناک حادثہ تھئے۔ استاد جی، حادثہ تاں ہک ساݙے نال وی ہے، ول تہاکوں ݙساؤں۔ جی ہاں سئیں، جی ہاں، کیوں نہ، تساں ݙساؤ، تہاݙا حق بݨدے، ݙساؤ، ݙساؤ، ول کوئی اساں حل کڈھوں۔ ایسی ڳالھ ہے ول ایویں، تساں سمجھو جیویں جو ساݙی مچھریں نال تھی ڳئی لڑائی۔ لڑائی ایں تھی ڳئی جو ول ہک ݙینہہ جو ساݙا ڈاکا بھڑیے لڑدے کھڑے ہاسے۔ انہاں دا ہک مچھر آ تے میݙے کاکے دے سر تے ٻہہ ڳئے۔ تے میں چئی کھڑام پستول، میں جو فائر ماریم سدھا انہاں متھے اچ لڳے، مچھر وی مر ڳئے تے میݙا کاکا وی مر ڳئے۔ ہک انہاں دا مر ڳئے، ہک ساݙا مر ڳئے۔ واہ سئیں واہ، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ہک انہاں دا موئے تے ہک تہاݙا موئے۔ حساب برابر تھی ڳیا، ہݨ تاں لڑائی کائنی، چلو ہݨ حساب برابر تھی ڳیا، ہک انہاں دا مر ڳیا، ہک تہاݙا مر ڳیا، ٹھیک ہے۔ سئیں کتھوں برابر تھی ڳئے؟ انہاں دے ترے چار تاں ڄݨ ٻئے جینے ودن۔ بھائی توں نظر ماریں، توں آہدیں وختی ساݙے ونڄن۔ کائنا سئیں کائنا، ساݙا ہݨ انہاں نال حساب برابر ہے۔ اچھا سئیں، اچھا ٹھیک ہے، بس انہاں دا ہݨ حساب برابر تھی ڳیا نا، ݙوہیں دا ہݨ۔ نہ او تہاݙے کوں مریسن، نہ تساں انہاں کوں مرے۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، واہ سئیں واہ۔ اچھا سئیں، اڄ ول کوئی سانگ تھی ونڄے، کوئی گانا شانا سݨوا ݙیو۔ کݙاں دے گانے کائنی سݨے۔ میں ہاں نا سئیں، میں ہݨ تہاکوں سانگ سݨینداں، کیڑھا سݨسو؟ انڈین سݨسو، کیڑھا سݨسو؟ کائنا سئیں کائنا، اینی سُر ہے، میݙی زیادہ سُر ہے، میں تہاکوں سݨوینداں، کیڑھا سݨسو، حکم کرو۔ پہلے ملک سݨاوے چا، ول توں سݨاویں چا۔ حالے تاں سݨوں، کوئی ہک تاں سݨا ݙے۔ دل کا کھلونا میرا دل تھا بیچارہ، کہیں کا نہ رہا تیرا ہو کے، او یہ دھوکے پیار کے دھوکے، او میں نے دل پھنسائے ہیں رو رو کے، کسی سے کوئی پیار نہ کرے، کسی سے کوئی پیار نہ کرے۔ واہ، وݙی وکھری سُر ہے تیݙی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، چنڳا سانگ ہے، چنڳا سانگ ہے ملک صاحب۔ پر خان صاحب، تساں کوئی سݨاؤ چا۔ اے رنگ کدی نی پایا، پا کے نی ازمایا، اڄ کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ او زلفاں کالیاں کالیاں، کجلے دی دھار والیاں، او زلفاں کالیاں کالیاں، کجلے دی دھار والیاں۔ او چپ کر، میں بے ہوش تھینداں، او چپ کر۔ سر پھردا پئے میݙا، میکوں جھلو، میں وینداں۔